کوئی پاݨی پیتا ٻکھیاں وے ماہی، پاݨی پیتا ٻکھیاں وے شالا، جیون سوہݨیاں اکھیاں وے شالا، جیون سوہݨیاں اکھیاں، اساں جنہاں دیاں تانگھاں رکھیاں۔ عمراں گزری کر کر منتاں، کݙی تاں ہس کے ٻول ݙے، پرواہ جھولا کیوں۔ جند ݙتی ہم میں تاں لوکاں نوں، ہݨ جاواں کیڑھے پاسے، بھڄ ڳئے پاسے۔ ولا تہاکوں ݙسیندا پیاں، سورج اڄ اے والا جیڑھا لہندا پئے نا، اے جیڑھا اے سورج ہے، اے ولا اڳلے سال تہاکوں ملسی، اے ݙیکھ گھنو۔ کیونکہ کیوں اڳلے سال ملسی؟ ایندا مطلب اے ہے کہ نا، اے جیڑھی عید ہے، اے پورے سال بعد آندی ہے۔ تاں اے سورج ولا تہاکوں ملسی، ایکوں ہک واری بائے بائے کرینے ہیں بھئی۔ زندگی رہی تاں وت ملسوں۔ السلام علیکم بھائی جان، اڄ عید دی اڄ تریجھی ݙیہاڑ ہے تے لاسٹ ݙینہہ ہے۔ تے بھائی کیا ہے؟ میں انہاں کوں ونڄݨ ݙے۔ اڄ عید دی بھائی جان تریجھی ݙیہاڑ ہے تے اڄ ایویں سمجھو آخری ݙیہاڑ ہے تے اڄ سورج انہاں غروب تھیوݨ والا ہے۔ میں سامݨے بالکل تہاکوں سورج وی ݙکھیندے ہیں تے ولا ایہو جئی عید ساکوں ملسی اڳلے سال۔ اے بالکل اے سورج غروب تھیوݨ تے کوئی چند گھنٹے باقی ہے۔ تے ولا اے عید نا بالکل اڳلے سال ملسی۔ تاں ہر بندے بڑی انجوائمنٹ کیتی ہے، کہیں دی سمݨ نال عید گزری ہے، کہیں کوئی شہر دے وچ ڳئے، اتھاں ونڄ کے گزری ہے، کہیں دی رشتہ داراں وچ گزری ہے۔ بہرحال نا، ساݙی عید ٻہوں چنڳی گزری ہے۔ تاں اساں بڑا انجوائے کیتا ہے۔ تاں اتھاں ہݨ آئے کھڑے اپݨے کروڑ اسٹیشن دے اُتے، اتھاں تھوڑا جیہاں شغل میلہ لینے ہیں، لاڳاں جلدے ہیں، اتھاں وی تہاکوں ݙکھینے ہیں۔ تے حمزہ نال ہے، حمزے کول پچھدے ہیں بھئی حمزہ کیویں آیا ودے ہے تے ایندی کݙݨ تیاری ہے۔ ہاں ملک حمزہ، کیا حال ہے؟ الحمدللہ استاد جی۔ کیویں آیا ودے اڄ؟ میں کہ یار ادھر ادھر راؤنڈ لاؤں تھوڑا، جے چکر ہی کونی لایا اسٹیشن والے پاسے، تے اسٹیڈیم والے پاسے، میں کہیا ادھر چکر لاؤں۔ اچھا بھائی، ملک حمزے دی تیاری وی ہے جمعے والے ݙینہہ، اے کم سے کم ہفتہ ݙیڈھ تھی ڳیا، آئے ودے تے ہفتے ݙیڈھ بعد لڳے ہی ویسی۔ ایویں نا، ہفتے ݙیڈھ بعد کیویں، ݙو ترے ݙیہاڑ بعد لڳا ویسی۔ جمعے یا ہفتے انشاءاللہ تیاری ہے کراچی دی، انشاءاللہ اللہ دے۔ بھائی حمزہ اتھاں مزدوری کریندا، مطلب مزدوری ہے جی کریندا کہ نوکری والی مزدوری ہے۔ بھائی ٹینشن کونی ایکوں، اتھاں انہاں دا اپݨا کاروبار ہے، اتھاں ویسی سارے بھرا اتھائیں فیملی سمیت اتھائیں سارا کاروبار ہے انہاں دا۔ فیملی وی نال راہندی ہے، لیکن کاروبار انہاں دا کینٹیناں ہن۔ بھئی اے کروڑ اسٹیشن دے اُتے نا بالکل آئے کھڑے ہیں، بالکل اے بورڈ سامݨے ہے۔ تے اڄ سارے چھوہر جتنے وی ہن، کل اساں ڳئے ہاسے تونسے، تونسے بیراج تے ڳئے ہاسے، تے اڄ اوہ چھوہر اڄ ساݙے نال کونی، او کہ نہیں، اللہ گلا ہن، پتہ نہیں کتھاں کتھاں ڳئے ودن۔ ہر کوئی ساوراں والا تھی ڳئے۔ جی ہاں، او صادق ساوراں والا ہے، ساول ساوراں والا ہے۔ جی ہاں۔ ٻیا او یوسف مستوئی صاحب۔ یوسف مستوئی ساوراں والا ہے۔ انہیں کل عقیدت و احترام نال نا کل منایا ڳئے، لیکن اڄ وی منیندا پئے۔ اڄ ساݙے اڄ چھوہر ڳئے، کل انہاں ساکوں ٹائم ݙتا ہے، اڄ انہاں اپݨے گھر والی کوں ٹائم ݙتا ہے۔ او سارے دے سارے بھائی اڄ ڳئے ودن اپݨے ساورے، سسرال ݙے جیکوں آکھا ویندا رہندا ہے۔ تاں بھائی اے ساݙا اپݨا اسٹیشن ہے بالکل بھائی جان، اے گݙی انوں آندی ہے، انتے ویندی ہے، تے ولا انوں آندی ہے تے انتے ویندی ہے۔ تے ساݙا اسٹیشن ماشاءاللہ ٻہوں پراݨا قدیمی ہے۔ اتھاں لوگ اکثر جتنے وی ٹک ٹاکر ہن، کوئی وی ہن، تاں او اتھائیں اکثر ویڈیو ایں بورڈ دے نال بݨاوݨ آندن۔ تے اتھاں ہݨ وی چھوہر بݨیندے کھڑے نے۔ سامݨے تھوڑا زوم کر ݙیواں، اے سامݨے ݙیکھو۔ تاں اڄ دی ݙیہاڑ بھائی جتنے وی چھٹیاں کیتی پئے ہاوے، جیڑھے دکان والے ہن، نوکری والے ہن، بھائی اڄ لاسٹ چھٹی وے، کل ولا سارے کماں تے۔ بھائی سٹیڈیم آئے ودے ہیں۔ تاں تہاکوں ݙکھیندے ہیں، تاں اساں بالکل اُتے کھڑے ہیں۔ تلے دا تہاکوں ویو ݙکھیندے ہیں۔ ہک تاں پوڑیاں تھکا رہی تے بندے کوں ساہ چڑھا کھڑا ہے۔ تھک پئے۔ اے پہلے تاں تہاکوں پوڑیاں ݙکھاواں، تیرے کوں اتنا بندہ منزل کر کے ہے۔ تے میرے سامݨے چھوہر کرکٹ کھیݙدے کھڑن۔ اے وکٹ ہے ہارڈ بال دی۔ تاں اے چھوہر کھیݙدے نے تے ٹینس کھڑن۔ سمجھ نہیں آندی کہ میکوں لڳدا ہے ہارڈ بال والے ہن سہی، لیکن ٻہوں گھٹ ہن۔ ٹینس دے جتنے وی گراؤنڈ ہن نا، بالکل ختم تھی ڳئے ہن۔ اساں ہی گراؤنڈاں دے پروں کرکٹ چھوڑ ݙتی ہے۔ گراؤنڈ ہن کونا، کھیݙݨ تے روح ولا آہدا نہیں ہے۔ تے ٻیا جتنے چھوہر ہن، محنت مزدوری والے ہن، دور ٻہوں اوکھا آ ڳیا ہے۔ گھر دے نظام نہیں چلدے ہن، ولا کرکٹ چھوڑݨا ہر کہیں ایویں سمجھے، آسان سمجھ گھدے بھئی چھوڑو، گھر دا نظام چلاؤ، کرکٹ شرکٹ ختم کرو، کرکٹ کئی شے نہیں ݙیندی، اے تاں ہک ٹائم پاس ہے۔ تے بندہ شغل میلہ لاوݨ آ کھڑدے۔ تے تہاکوں انوں وی ݙکھیندے ہیں، اے گراؤنڈ بڑا سنڄ پئے۔ فٹ بال والا اتھاں بڑی اڳے رونق ہوندی ہے۔ اے گراؤنڈ ختم تھی ڳئے۔ اتھاں بڑا عرصہ میں فٹ بال کھیݙی ہے، استاد مولوی فانے نال، استاد وحید نال۔ چنڳی تاں فٹ بال لڳدی ہے، لیکن گراؤنڈ ہے بالکل نہ ایندی گراسنگ ہے۔ اچی جھکی جاہ ہے، تھل والا کرکٹ دے جتنے وی چھوہر ہن نا، انہاں اتھاں پچ بݨائی ہے، اے سامݨے پئی ہے۔ لیکن او وی اتھاں ٹینس دی پچ بݨائی نے، ولا اتھاں ہݨ کوئی نہیں کھیݙدا۔ بھئی، ایں گراؤنڈ دا نا سارا ایندا سسٹم ولا ایندا گراسنگ لوا ݙیون، ہر شے سسٹم کر ݙیون، تاں اے ولا گراؤنڈ آباد تھی سڳدے، تاں ولا اتھاں رونقاں لڳ سڳدن۔ تاں آکھݨ دا مقصد اے ہے کہ بھئی، اگر گراؤنڈ آباد ہوسن، تاں ہسپتالاں ویران ہوسن، کیونکہ گیم اپݨے حصے دے وچ ہک لازمی کرݨی ہونی چاہیدی ہے، بندے دی ایکسرسائز تھی ویندی ہے۔ تے بھئی، بڑا اتھاں خوبصورت اوویں ویو ہے۔ انوں نال بالکل اے کالج ہے، اے اتھاں اے اڳوں ہک درخت ہے، پر او ڈگری کالج ہے سامݨے، اے تہاکوں زوم کر کے ݙکھیندے ہیں، دھندلا تھیا کھڑا ہے۔ اتھاں بالکل اے سامݨے ڈگری کالج ہے، تے اے وی سامݨے کالج ہے، اے سامݨے۔ تاں حمزہ نال آیا ٻیٹھے، سامݨے ٻیٹھے تلے۔ تاں ڄلدے ہیں ولا تہاکوں اڳاں دا تھوڑا کوئی جاہ دا وزٹ کرویندے ہیں، کوئی خوبصورتی ݙکھیندے ہیں۔ ایگریکلچر والے روڈ دے اُتے ودے ہیں، بالکل ساویاں کݨکاں ہن، چنڑیاں اکھیاں دے وچ پوندیاں ہن۔ تے بالکل اے کچا راہ ہے، کوئی اتھاں کونی، سنسان روڈ ہے۔ ملک حمزہ تے میں کھڑے ودے ہیں، اتھے ݙیکھو بھئی۔ تے میں نے پئے اڳاں تھوڑا تہاکوں وزٹ کرویندے ہیں، شغل میلہ لینے تہاݙے نال۔ ہاں بھئی، ساݙے نال محبتاں ونڈیاں کرو، انشاءاللہ چنڳیاں توں چنڳیاں ویڈیو تہاکوں ملسن سارے۔ جیڑھی ویڈیو جیڑھے قسم دی آکھسو کمنٹ دے وچ ݙس ݙتا کرو، اوں جاہ دی تہاکوں نا ویڈیو ساݙی مل ویسی تہاکوں۔ اتھاں بھئی چنڑیاں بہت زیادہ ہن تے ملک حمزہ اپݨے اکھیں دے ہتھ ݙتی ودا ہے تے اتھاں میݙے تے کپڑے بھری ڳئے۔ میݙے اڳوں رہ ڳا۔ ݙیکھو بھئی، ویندے تاں پئے اے نہیں۔ اتھاں اکھیں دے وچ ساریاں بھری کے تے پروں ہسپتال نال ہے تے اتھاں نہ ڳئے پئے ہو۔ تاں زیادہ ہن تاں پچھاں ول ڄل یار۔ ہاں؟ پچھاں ول ڄل یار۔ بھئی، چنڑیاں بہت زیادہ ہن۔ تے بالکل ݙیکھو، اس خالی راہ دے اتوں نا، ایں جاہ توں پچھاں ولے ویندے ہیں۔ چنڑیاں نہیں ونڄݨ ݙیندیاں، اڳیاں اکھیں دے وچ نکلدیاں۔ تے ݙیکھو بھئی، اے سورج ݙیکھ۔ اے چنڑیاں ݙیکھو، اے چولے دے اُتے۔ تاں اے تاں ایں وجہ توں پچھاں ولے ویندے ہیں، چنڑیاں اکھیں دے وچ پوندیاں، اکھیں خراب تھی ویندین، کیونکہ کوئی سپرے والی کݨک تھئی کھڑی ہوندی ہے، اے لڳی ڳئی وی۔ قسم ہے۔ اوئے ہوئے۔ ݙیکھیں، ݙیکھیں، ݙیکھیں۔ چنڑی اکھ دے وچ لڳی ڳئی ہے۔ ہاں۔ ݙیکھیں۔ کھڑی ہے۔ ہݨ اے ٹنݨیاں چوکھیاں ہن بھئی، اکھ دے وچ ٹنݨی ڳئی ہے، غائب تھی ڳئی، ݙسدی نہیں پئی۔ تاں پرلا راہ گھن کے وینے اڳاں ہن تے فتح پور روڈ والے پاسے، اتھاں تہاکوں اپݨا وزٹ کرینے، شغل میلہ لینے ہیں۔ او مرادا، میکوں قید کیتی۔ ہر ڳل توں رول ݙتوئی۔ او جݙݨ علی ماہی نکھڑ ڳیوسے، میݙے بھڄ ڳئے یار وے پاسے، ونڄاں کیڑھے پاسے۔ او ݙٹھیاں سڄݨاں چھت نئیں لڳدا، تے ہݨ یار دا یار دے نس بھڄدے پاسے۔ او جند ݙتی ہم میں تاں لوکاں نوں، ہݨ جاواں کیڑھے پاسے، بھڄ ڳئے پاسے۔ ساکوں رول بے پرواہ ڈھولا، وے کیوں ݙتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ اڄے ݙویلے یاد نی کدی وسدے ہتھ کول بے پرواہ ڈھولا، کیوں ݙتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ کوئی پاݨی پیتا بکھیاں وے ماہی، پاݨی پیتا بکھیاں وے شالا، جیون سوہݨیاں اکھیاں وے شالا، جیون سوہݨیاں اکھیاں، اساں جنہاں دیاں تانگھاں رکھیاں۔ عمراں گزری کر کر منتاں، کدی تاں ہس کے ٻول بے پرواہ ڈھولا، کیوں ݙتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ کوئی لمے توں گݙیاں آیاں وے سڄݨاں، لمے توں گݙیاں آیاں، بے پرواہ دیاں بے پرواہیاں، بے پرواہ دیاں بے پرواہیاں، ولا ݙتیاں آݨ جدائیاں۔ کدی تاں آݨ ملیسی مولا، ساکوں وچھڑا ڈھول بے پرواہ ڈھولا، کیوں ݙتا ای ساکوں رول بے پرواہ ڈھولا۔ بھئی تاں راجن شاہ آلی نہر دے اتے پہنچ چکے ہیں۔ نہر وی میکوں لڳدا ہݨے چلی ہے تے پاݨی حالے تک بالکل کنارے تے نہیں آیا، پاݨی اے آیا پئے انتے ݙیکھو۔ میکوں لڳدا ہݨے چلی ہے۔ تے آئے ولا تہاکوں ݙسیندا پیا، سورج اڄ اے والا جیڑھا لہندا پئے نا، اے جیڑھا اے سورج ہے، اے ولا اڳلے سال تہاکوں ملسی، اے ݙیکھ گھنو۔ کیونکہ کیوں اڳلے سال ملسی؟ ایندا مطلب اے ہے کہ نا، اے جیڑھی عید ہے، اے پورے سال بعد آندی ہے۔ تے اے سورج ولا تہاکوں ملسی، ایکوں ہک واری بائے بائے کرینے ہیں بھئی۔ زندگی رہی تاں وت ملسوں۔ تاں ہاں بھئی، توں کیا آکھݨا چاہندے؟ بس کیا آکھو یار، بس زندگی دے ݙینہہ مکدے ویندن۔ ہاں۔ سورج ڳیا تے اساں ہی ڳئے۔ بہت اچھے۔ ایندا مطلب اے ہے کہ او آہدا بھئی زندگی گھڑدی پئی ہے، ہک ساری زندگی دا نا ہک ٻیا سورج ڈوب ڳئے۔ ڈوب ڳئے۔ تاں اللہ وارث ہے، جے تک مالک اپݨی زندگی ساݙے نصیب ہی لکھی ہے، جیڑھی وی ہے، تاں او تاں گزارنی سے ہݨ۔ تاں اللہ مولا تہاکوں لمبی خضر دی حیاتی ݙیوے تے آباد رہو، وسدے رہو۔ تاں بھائی راجن شاہ نہر دا بڑا وزٹ کیتا سے تے اے سامݨے ݙیکھو بڑا خوبصورت نظارہ ہے، ݙیکھ گھنو۔ تے انوں وی تہاکوں ݙکھینے، انتے ݙیکھو۔ بھائی بڑے لوگ اتھاں اکثر، اتھاں ہݨ ٻیا گراؤنڈ ہے ایں جاہ دے اتے نا، ساری مویشی منڈی وی لڳدی ہے ایں جاہ دے اتے۔ تاں اڄ منڈی ہے، اڄ اتھاں منڈی لڳی ہے، سوار دا ݙینہہ ہے۔ تاں اے سامݨے تاں چھوہر ٻیا وی کرکٹ کھیݙدے کھڑے، کیونکہ اتھاں گراؤنڈ وی ہے۔ تاں بھائی ساݙی ویڈیو اگر تہاکوں چنڳی لڳی ہووے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کرائے۔ تاں ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ تاں سوہݨا جیہاں ہک کمنٹ ݙیوائے تے انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔ Okay, bye.